في صفقة هي الأولى من نوعها على صعيد المصارف العالمية العملاقة منذ أزمة 2008، أعلنت مجموعة يو بي إس أنها وافقت على الاستحواذ الكامل على كريدي سويس مقابل 3 مليارات فرنك سويسري، ما يعادل 3 مليارات و300 مليون دولار، ارتفاعا من 1 مليار دولار التي عرضتها أمس. بذلك تقيم أسهم البنك السويسري المتعثر عند 0.76 فرنك للسهم الواحد، ما يمثل انخفاضا ب 99% من ذروة السهم في 2007. وبموجب الصفقة سيقدم المركزي السويسري خط سيولة بقيمة 100 مليار فرنك ليو بي إس، وذلك إضافة إلى ضمان مالي ب 9 مليارات فرنك ستحصل عليه المجموعة من الحكومة لتغطية الخسائر المحتملة من الأصول التي سيستحوذ عليها يو بي إس. وخلال مؤتمر صحفي أعقب الإعلان عن صفقة استحواذ يو بي إس على كريدي سويس، قال رئيس مجلس إدارة كريدي سويس أكسل نيمان إن أزمة البنوك الأمريكية ضربت البنك السويسري في وقت غير مناسب على الإطلاق، مشيرا إلى أن الحل الذي تم التوصل إليه رغم أنه صعب وحزين إلا أنه كان الأفضل في ظل الظروف الحالية. Today, this is a historic moment. It's a sad and very challenging day for Credit Suisse, for Switzerland, and for the global financial markets. The massive outflows of clients' deposits in October last year was a huge turndown, and we managed to catch ourselves and then started 2023 with a lot of enthusiasm and energy. The recent developments started by US banks hit us at the most inopportune moment. Once, like last year, we managed to overcome the loss of confidence in the markets, but not a second time this time. The downward spiral of the loss of confidence and the situation over the last few days made clear that the Credit Suisse cannot exist the way it is going forward. We are happy to have a solution of which I'm convinced that it will guarantee stability for our clients, our employees, the financial markets and Switzerland as a whole. It is a very difficult and challenging situation. The decisions weren't easy. And in this current situation, there is no good solution, but the solution presented is the best possible under the current circumstances. وخلال المؤتمر الصحفي ذاته أكد رئيس مجلس إدارة يو بي إس كولم كيلر إنه إن لم يتم اتخاذ قرار أو إنه لم يتم اتخاذ قرار بعد بشأن خفض الموظفين في كريدي سويس بعد الاستحواذ عليه، مشيرا إلى أنه سيتم التعامل مع هذا الأمر بطريقة عقلانية ومدروسة بشكل جيد. We'll be running down the investment banking part of Credit Suisse because UBS itself has an investment bank-like model, and that is a model our shareholders want. Our model is very much one of wealth management and asset management, fee-based businesses, which are not traditionally the risky businesses, and there Credit Suisse brings us tremendous value. As regards, and we will work on that, and you will get regular updates, and I did give a target there in my speech on that. On that goal. As regards job cuts, it's just too early to say. I mean, we have to now, we are clearly cognizant of Swiss societal and economic factors. We will be considerate employers, but we need to do this in a rational way, thoughtfully, and when we've sat down and analyzed what we need to do. في لقاء مع بلومبرغ قال محمد العريان رئيس مجلس إدارة شركة جرامركي فوندز ورئيس في كلية كوينز كامبريدج إن صفقة مجموعة يو بي إس لشراء كريدي سويس لم تكن الحل الأمثل، لكنها كانت الأفضل بين الحلين الآخرين وهما إما التأميم أو محاولة إغلاق البنك. It shows you the complexity of what they had to do. Look, this was not the best solution, but it dominated the other two, which was either nationalization or trying to wind down the bank. But it's full of contradictions. You spoke about AT1 versus equity. It's a private sector solution, but has government intervention. You know, it's not clean,
but of the available options, this was the best one that they could have had. Yeah, it was a bailout. There's $9 billion of contingency credit guarantees there. There's a $100 billion of liquidity support. Yeah, it was a bailout, but you know, bailouts—the phrase bailout has become such an awful phrase that everybody's avoiding it. They're going out of their way to say it's not a bailout, but then they can't explain why money is being put to work. Yeah, it is a bailout, and it's a bailout. And you heard the minister say it's a bailout because they're dealing with a systemically important bank at a time of market turmoil. Now, of course, you're going to always be dealing with a systemically important bank at a time of market turmoil. That's by definition what happens when you have a systemically important bank in trouble. But they just don't want to use that phrase, Lisa. ينضم إلينا من دبي هيثم جمعة رئيس وحدة حلول الاستثمار في بنك الفجيرة الوطني. أهلا بك، دعنا نبدأ من هذه الخطوة. برأيك هل تتفق مع محمد العريان أن هذه كانت الخطوة الأفضل، كانت الحل الوحيد، والحلين الآخرين هم التأميم أو إغلاق البنك كانوا أصعب بكثير، ولماذا؟ شكرا على الاستضافة أولا. نعم أتفق مع المحلل الكبير العريان بخصوص أن هذه الخطوة ربما ليست الأفضل، لكن من رأيي هي الأفضل من ناحية السرعة. تدارك موضوع مثل هذا وحل الموضوع في خلال يومين، أعتقد أن هذا رقم قياسي، وذلك أدى إلى تفادي أزمة قد تكون أكبر بكثير في حالة تأخر الموضوع. أعتقد كنا سنرى المزيد من ما يسمى بالبانك رن أو هروب السيولة من البنوك الصغيرة إلى البنوك الكبيرة، الذي كان من الممكن أن يؤدي إلى مزيد من الأزمات والانهيارات ضمن البنوك الصغيرة. طيب خلينا نحكي كمان عن إعدام سندات الـ 81 وتأثير ذلك على السوق. السندات عالية المخاطر، يعني حجم هذه السندات التي تم إعدامها تقريبا 17 مليار دولار، ماذا تعني لهذا النوع من السندات في السوق العالمية؟ أعتقد أنها خطوة، وأن كانت مؤلمة، لكنها تحافظ على الثقة في الأسواق على المدى البعيد. هذا من مبدأ ما يسمى بالمورال هازارد في الأسواق المالية. لو فعليا تم إنقاذ حملة السندات وحملة الأسهم في البنك، لكان البنك المركزي يعطي إشارة للأسواق وللمستثمرين: استثمروا، خذوا جميع المخاطر التي تريدونها، وفي حالة الخسارة نحن هنا لإنقاذكم. لكن ما فعله البنك المركزي أعتقد كان خطوة ممتازة. أنت كمستثمر سواء في سندات عالية المخاطرة أو ما تسمى بالتير 1 أو كمستثمر في الأسهم، تتحمل مخاطرة البنك ومخاطرة ما استثمرت فيه، تحصل على الأرباح في حالة في الأوقات الجيدة، وطبعا تأخذ المخاطرة بالكامل في حالة الإفلاس أو في حالة مرينا بمثل هذه الأزمات والظروف. طب خلينا نحكي عن كريدي سويس نفسه كبنك ضخم وبنك عريق، وحجم أصول هذا البنك. يعني حتى الصفقة الأولى التي كانت معروضة بالأمس بحسب الفاينانشال تايمز كانت بحدود المليار دولار فقط، وصلت إلى 3.3 مليار دولار مع نهاية اليوم، وتمكنت ربما من استيعاب الصدمة في الأسواق. ولكن بالمقابل هذا البنك لديه أصول كبيرة، لديه استثمارات طويلة الأجل. في هذه الحالة كيف سيتم النظر إليها؟ طبعا هذه ليست هي المرة الأولى التي يتم فيها خوف الأسواق، أو يكون هناك ما يسمى بالconcerns, ongoing concerns، أو توتر وقلق من على هذا البنك بالتحديد. هناك أيضا بنوك أخرى رأيناها في آخر 5 سنوات، حيث كانت الأسواق تنظر إليها نظرة قلق إزاء ما يحدث. بعد ما حصل من رفع الفائدة وارتفاع الفائدة بشكل سريع والانخفاضات الكبيرة في أسواق السندات التي تشكل جزء كبير من أصول ليس فقط هذا البنك بل البنوك الأخرى، طبعا سنرى الآن الخسائر هذه ومثل هذه الأزمات. طبعا أعتقد أن البنوك التي لا تمتلك ملاءة مالية كافية ستتأثر بشكل كبير، وستكون النتيجة كما نرى. البنوك الأخرى أيضا تحمل مثل هذه الأصول ومثل نوعية الأصول، لكن ذات المتانة العالية ستكون في وضع أفضل لتجاوز هذه الأزمة. ما زال اسم كريدي سويس اسم بنك عريق، لكن في النهاية علينا أن ننظر إلى الفاندمنتلز وليس السمعة والبراند للبنك أو غيره.
شكرا جزيلا لك هيثم جمعة، رئيس وحدة حلول الاستثمار في بنك الفجيرة الوطني، كنت معنا من دبي، أهلا وسهلا بك.